আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহ। প্রিয় বন্ধুরা, আজকে আমি আপনাদের জন্য পবিত্র কোরআনের এমন একটি শক্তিশালী সূরা নিয়ে হাজির হয়েছি। আজকের এই সূরাটি শুধুমাত্র তারাই শুনবেন যারা অত্যন্ত অভাবে আছেন, খুবই কষ্টে আছেন, খুব দুর্দশায় আছেন এবং অভাবে আছেন, এমার্জেন্সি টাকা লাগবে, চাকরি হারা, চাকরির কোনো ব্যবস্থা নেই, পকেট ফাঁকা, মানি ব্যাগ ফাঁকা, ঘরে ঝগড়াঝাটি, অশান্তি, মনোমালিন্য লেগেই থাকে। একমাত্র তারাই আজকের গুরুত্বপূর্ণ শ্রেষ্ঠ এই সূরাটি শুনবেন। এটি পবিত্র কোরআনুল মাজিদের অতি শক্তিশালী ও ক্ষমতাশীল একটি সূরা। এই সূরাটি মূলত ধন সম্পদ লাভের একটি সূরা। এটি অতি মূল্যবান ও পাওয়ারফুল একটি সূরা, যা বলে আপনাদের বোঝাতে পারবো না। আপনার ভাগ্য ভালো, তাই হয়তো আজকে গুরুত্বপূর্ণ এই সূরাটির সন্ধান পেয়েছেন। তাই কোনোভাবেই মিস করবেন না, জীবনের শেষবারের জন্য একটি বার সূরাটি শুনুন। কত জায়গায় কতভাবে সময় নষ্ট করেছেন, কিন্তু আল্লাহ তাআলার কোরআনের পেছনে যদি একটি মিনিট সময় ব্যয় করেন, সেই একটি মিনিটের ওসিলায় আল্লাহ তাআলা আপনাকে লক্ষ লক্ষ কোটি কোটি নেক দান করবে। সুপ্রিয় বন্ধুগণ, আপনাদের জীবনে সকল অভাব অনটন, দুঃখ কষ্ট, দুর্দশা দূর করতে হলে আল্লাহ তাআলার কাছে নিয়ত করে দ্রুত এখনই সূরাটি সম্পূর্ণ শুনুন। ইনশাআল্লাহ গায়েব থেকে আপনার রিজিকের ব্যবস্থা আল্লাহ করে দিবে। আর দ্বিতীয় কথা হচ্ছে, আপনাদের কাছে আমার অনুরোধ, সূরাটি শোনার পর যখন গায়েবী ধন সম্পদ লাভ করবেন, সেখান থেকে কিছু ধন সম্পদ, টাকা পয়সা গরিব দুঃখী অসহায় মিসকিনদের আল্লাহ রাস্তায় দান করে দিবেন। কেননা দানশীল ব্যক্তিকে আল্লাহ তাআলা সর্বদা পছন্দ করে। আপনি যেখানে যে অবস্থায় যে রকমই থাকেন না কেন, শুধুমাত্র না বাকি জায়গা ছাড়া সূরাটি সম্পূর্ণ বাজিয়ে রাখুন। চতুর্দিক থেকে আপনার ওপর রহমত, বরকত, রিজেক বর্ষিত হতে থাকবে ইনশাআল্লাহ। এই সূরাটি খুবই পাওয়ারফুল একটি সূরা, যার গুণগান বলে আমি শেষ করতে পারবো না। আসুন আল্লাহ তাআলার কাছে প্রার্থনা করি। সবাই মনোযোগী হন ভিডিওর প্রতি এবং দোয়ার আয়োজন অংশগ্রহণ করুন। হে আল্লাহ, যে সকল দিনী ভাই ও বোনেরা কোরআন পাকের এই সূরাটি সম্পূর্ণ শুনবে অথবা সূরাটি শোনার জন্য অধীর আগ্রহে বসে আছে, আপনি তাদের গায়েব থেকে সকল মনোবাসনা পূরণ করে দিন। হে আল্লাহ, যারা কোরআনকে ভালোবাসে, আপনাকে ভালোবাসে, প্রিয় নবী সাল্লাল্লাহু আলাইহি সাল্লামকে ভালোবাসে, আপনার কোরআন মাজিদের সূরাকে ভালোবাসে, আপনি তাদেরকে গায়েবী থেকে লক্ষ লক্ষ কোটি কোটি টাকা দান করে ধনী বানিয়ে দিন। হেঁটে চলতে উঠতে বসতে যে কোনো সময় আপনি তাদেরকে ফেরেশতার মাধ্যমে লক্ষ লক্ষ কোটি কোটি টাকা দান করে ধনী বানিয়ে দিন। হে আল্লাহ, পৃথিবীর সকল দিনী ভাই ও বন্ধুদের সকল বিপদ আপদ বালা মুসিবত থেকে হেফাজত রাখুন, আমিন। আপনিও কমেন্ট বক্সে আমিন লিখে দোয়াতে শরীক থাকুন, কেননা কখন কার দোয়া আল্লাহ পাক কবুল করে আমরা কেউ জানি না। তো চলুন বন্ধুরা সূরাটি শুনে নেওয়া যাক। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম, বিসমিল্লাহির রহমানির রহিম। তানজিলুল কিতাবি মিনাল্লাহিল আজিজিল হাকীম। ইন্না আনজালনা ইলাইকাল কিতাব বিল হাক্কি ফাবুদিল্লাহ মুখলিসাল লাহুদ্দীন। আলা লিল্লাহি দ্বীনুল খালিস, ওয়াল্লাযীনা ইত্তাখাযু মিন দূনিহি আউলিয়া মা না'বুদুহুম ইল্লা লিয়ুকাররিবুনা ইলাল্লাহি যুলফা, ইন্নাল্লাহা ইয়াহকুমু বাইনাহুম ফীমা হুম ফীহি ইখতালিফুন। إن الله لا يهدي من هو كاذب كفار. لو أراد الله أن يتخذ ولدا لاصطفى مما يخلق ما يشاء، سبحانه، هو الله الواحد القهار. خلق السماوات والأرض بالحق، يكور الليل على النهار ويكور النهار على الليل، وسخر الشمس والقمر، كل يجري لأجل مسمى، ألا هو العزيز الغفار. خلقكم من نفس واحدة ثم جعل منها زوجها وأنزل لكم من الأنعام ثمانية أزواج، يخلقكم في بطون أمهاتكم خلقا من بعد خلق في ظلمات ثلاث، ذلكم الله ربكم له الملك، لا إله إلا هو، فأنى تصرفون. إن تكفروا فإن الله غني عنكم، ولا يرضى لعباده الكفر،
الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور وإذا مس الإنسان ضر دعا ربه منيبا إليه ثم إذا خوله نعمة منه نسي ما كان يدعو إليه من قبل وجعل لله أندادا ليضل عن سبيله قل تمتع بكفرك قليلا إنك من أصحاب النار أمن هو قانت آناء الليل ساجدا وقائما يحذر الآخرة ويرجو رحمة ربه قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب قل يا عبادي الذين آمنوا اتقوا ربكم للذين أحسنوا في هذه الدنيا حسنة وأرض الله واسعة إنما يوفى الصابرون أجرهم بغير حساب قل إني أمرت أن أعبد الله مخلصا له الدين وأمرت لأن أكون أول المسلمين قل إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم قل الله أعبد مخلصا له ديني فاعبدوا ما شئتم من دونه قل إن الخاسرين الذين خسروا أنفسهم وأهليهم يوم القيامة ألا ذلك هو الخسران المبين لهم من فوقهم ظلل من النار ومن تحتهم ظلل ذلك يخوف الله به عباده يا عباد فاتقون والذين اجتنبوا الطاغوت أن يعبدوها وأنابوا إلى الله لهم البشرى فبشر عباد الذين يستمعون القول فيتبعون أحسنه أولئك الذين هداهم الله وأولئك هم أولو الألباب أفمن حق عليه كلمة العذاب أفأنت تنقذ من في النار لكن الذين اتقوا ربهم لهم غرف من فوقها غرف لهم غرف من فوقها غرف مبنية تجري من تحتها الأنهار وعد الله لا يخلف الله الميعاد ألم تر أن الله أنزل من السماء ماء فسلكه ينابيع في الأرض ثم يخرج به زرعا مختلفا ألوانه ثم يهيج فتراه مصفرا ثم يجعله حطاما إن في ذلك لذكرى لأولي الألباب أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين الله نزل أحسن الحديث كتابا متشابها مثانية تقشعر منه جلود الذين يخشون ربهم ثم تلين جلودهم وقلوبهم إلى ذكر الله ذلك هدى الله يهدي به من يشاء ومن يضلل الله فما له من هاد أفمن يتقي بوجهه سوء
العذاب يوم القيامة وقيل للظالمين ذوقوا ما كنتم تكسبون كذب الذين من قبلهم فأتاهم العذاب من حيث لا يشعرون فأذاقهم الله الخزي في الحياة الدنيا ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون ولقد ضربنا للناس في هذا القرآن من كل مثل لعلهم يتذكرون قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون قرآنا عربيا غير ذي عوج لعلهم يتقون ضرب الله مثلا رجلا فيه شركاء متشاكسون ورجلا سلما لرجل هل يستويان مثلا الحمد لله بل أكثرهم لا يعلمون إنك ميت وإنهم ميتون إنك ميت وإنهم ميتون ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون فمن أظلم ممن كذب على الله وكذب بالصدق إذ جاءه أليس في جهنم مثوى للكافرين والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين ليكفر الله عنهم أسوأ الذي عملوا ويجزيهم أجرهم بأحسن الذي كانوا يعملون أليس الله بكاف عبده أليس الله بكاف عبده ويخوفونك بالذين من دونه ومن يضلل الله فما له من هاد ومن يهدي الله فما له من مضل أليس الله بعزيز ذي انتقام ولئن سألتهم من خلق السماوات والأرض ليقولن الله قل أفرأيتم ما تدعون من دون الله إن أرادني الله بضر هل هن كاشفات ضره إن أرادني الله بضر هل هن كاشفات ضره أو أرادني برحمة هل هن ممسكات رحمته قل حسبي الله عليه يتوكل المتوكلون قل يا قوم اعملوا على مكانتكم إني عامل فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم إنا أنزلنا عليك الكتاب للناس بالحق فمن اهتدى فلنفسه ومن ضل فإنما يضل عليها وما أنت عليهم بوكيل الله يتوفى الأنفس حين موتها الله يتوفى الأنفس حين موتها والتي لم تمت في منامها فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى إن في ذلك لآيات لقوم يتفكرون أم اتخذوا من دون الله شفعاء قل أولو كانوا لا يملكون شيئا ولا يعقلون قل لله الشفاعة جميعا له ملك السماوات والأرض ثم إليه ترجعون
وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون قل اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون ولو أن للذين ظلموا ما في الأرض جميعا ومثله معه لافتدوا به من سوء العذاب يوم القيامة وبدا لهم من الله ما لم يكونوا يحتسبون وبدا لهم سيئات ما كسبوا وحاق بهم ما كانوا به يستهزئون فإذا مس الإنسان ضر دعانا ثم إذا خولناه نعمة منا قال إنما أوتيته على علم بل هي فتنة ولكن أكثرهم لا يعلمون قد قالها الذين من قبلهم فما أغنى عنهم ما كانوا يكسبون فأصابهم سيئات ما كسبوا والذين ظلموا من هؤلاء سيصيبهم سيئات ما كسبوا وما هم بمعجزين أولم يعلموا أن الله يبسط الرزق لمن يشاء ويقدر إن في ذلك لآيات لقوم يؤمنون قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله لا تقنطوا من رحمة الله لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون أن تقول نفس يا حسرة على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين أو تقول لو أن الله هداني لكنت من المتقين أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين بلى قد جاءتك آياتي فكذبت بها واستكبرت وكنت من الكافرين ويوم القيامة ترى الذين كذبوا على الله وجوههم مسودة أليس في جهنم مثوى للمتكبرين وينجي الله الذين اتقوا بمفازتهم لا يمسهم السوء ولا هم يحزنون الله خالق كل شيء الله خالق كل شيء وهو على كل شيء وكيل له مقاليد السماوات والأرض والذين كفروا بآيات الله أولئك هم الخاسرون قل أفغير الله تأمروني أعبد أيها الجاهلون ولقد أوحي إليك وإلى الذين من
من قبلك لئن أشركت ليحبطن عملك ولتكونن من الخاسرين بل الله فاعبد وكن من الشاكرين وما قدر الله حق قدره والأرض جميعا قبضته يوم القيامة والسماوات مطويات بيمينه سبحانه وتعالى عما يشركون ونفخ في الصور فصعق من في السماوات ومن في الأرض إلا من شاء الله ثم نفخ فيه أخرى فإذا هم قيام ينظرون وأشرقت الأرض بنور ربها ووضع الكتاب وجيء بالنبيين والشهداء وقضي بينهم بالحق وهم لا يظلمون ووفيت كل نفس ما عملت وهو أعلم بما يفعلون وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا قالوا بلى ولكن حقت كلمة العذاب على الكافرين قيل ادخلوا أبواب جهنم خالدين فيها فبئس مثوى المتكبرين وسيق الذين اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين وترى الملائكة حافين من حول العرش يسبحون بحمد ربهم وقضي بينهم بالحق وقيل الحمد لله.